بھج گئے 4 نمبر انہیں بنا کے میں خراب ہو رہا ہے سپیڈ کھول نہیں اس گھوڑے کی اس تو پہلے اختر آ لگا اس تو پہلے اختر میں لکھ لوی سپیڈ وارننگ میں سر لکھ لیا جی میں سمجھا دوں چودھری علی رضا جلال الدین علی حجویری کلب کے تمام سوار سٹیج کی بیک سائڈ سے کٹھے ہو جی چودھری علی رضا چودھری امجد مسعود آف کمالہ چودھری امجد مسعود آف کمالہ یا اللہ خیر یا اللہ خیر یا اللہ خیر اچھا بچ گیا جی چودھری طالب حسین چوہان نمبردار صاحب آپ سمیلہ شریف کامیابی سے 200 روپے انعام مس گئی آج دی تقریب بے مہمان خصوصی جناب عزت امام میاں محمد افضل عیاض صاحب رئیس صاحب کولیاں شاہ حسین سابق وزیر اعلیٰ پنجاب بامرا چودھری اعجاز احمد صاحب آپ بیانہ چک میجر خلیل الرحمان صاحب ناصر چھپر صاحب چودھری اجمل علی خاور رہنما تحریک انصاف ضلع گجرات تمام معزز مہمانوں کو خوش آمدید آخنے جی مظفر علی سندھی صاحب کی طرف گجرات پنجاب کلب کی 200 روپے انعام ریڈانا تھیلا فیصل آباد سوار نمبر 6 جی مار سوار خان جج مار سوار خان جج بس گئے چودھری طالب حسین چوہان نمبردار صاحب علی صاحب سمیلہ شریف ماشاء اللہ گجرات پنجاب کلب کی کامیابی سے 1000 روپے الغنی حیدرآباد کرآباد پاکستان سربراہ اعلیٰ شیخ نسیم الغنی ایم پی الغنی پٹرول چودھری صاحب ترغیب سے آ جاؤ بھائی سوال سمان مہربانی لوگ مل کر اور آ جائیں سیر سرپرستی شیخ نسیم الغنی ایم ڈی الغنی پیٹرولیم جی ٹی روڈ کھاریاں بانی انقلاب شیخ کامران نسیم صاحب ڈائریکٹر الغنی پیٹرولیم پریزیڈنٹ چودھری رام نواز کوٹ آف کوٹ ضلع راولپنڈی بھائی جی پیچھے بہو ہیلو بھائی جی اے جناب اے بھائی جان ایک کھاندے بدے ہو چودھری رام نواز کوٹ آف کوٹ ضلع راولپنڈی پہلے سوار جی چودھری رام نواز کوٹ آف کوٹ ضلع راولپنڈی بھائی سکرائن دے پیچھے آ جائے چودھری رام نواز کوٹ آف کوٹ ضلع راولپنڈی گھوڑا پرواز آیا جی جی سوار نمبر 2 چودھری محسن اسحاق کوٹ آف کوٹ ضلع راولپنڈی گھوڑا شولہ چودھری محسن اسحاق کوٹ آف کوٹ ضلع راولپنڈی گھوڑا شولہ بھائی سگریٹ اگے چل کے پیو بھائی جان ساڈے اگے کھلو کے نہ پیو جی چودھری محسن کوٹ صاحب مسکینی تشریف لائے حاجی چودھری مفید علی گجر صاحب چک نمبر 5 روبی بھولوال معزز مہمان گرامی خوش آمدید سوار جناب ملک سلطان محمود کوٹ آف کوٹ ضلع راولپنڈی گھوڑا چنچل جناب حاجی چودھری مفید علی گجر صاحب موسٹ ویلکم چودھری ذوالفقار صاحب شکریہ ہو گیا اللہ کی جوڑ دو حاجی چودھری پرویز اختر گجر صاحب آپ تریڈوما مالا ضلع گجرات انہوں نے اچھے انتظامات چودھری ذوالفقار علی گجر صاحب تک نمبر 5 بھولوال مبلک 500 روپے انعام سوار جناب ملک
खाक निवास खोखर दरबार मौजे दरिया दिला छांग घोड़ा बरिया मलिक खाक निवास खोखर मिस गए जी चौधरी आसिफ इमरान कोट ऑफ कोट जिला रावलपिंडी घोड़ा परवास चौधरी आसिफ इमरान कोट ऑफ कोट जिला रावलपिंडी घोड़ा परवास 4 नंबरों भी आगे मलिक अजहर मोहम्मद कोट ऑफ कोट जिला रावलपिंडी घोड़ा चंचल इस क्लब के लास्ट राइडर हाँ मलिक अजहर कोट ऑफ कोट जिला रावलपिंडी घोड़ा चंचल मिस गए जी कला मुकम्मल होया जी शुक्रिया जनाब भाई बहुत साला ले हेलो यार को स्क्रीन तो खाली रखो तू बेचदा ही सारियां साढ़े अगे हैं हाँ जी अली शान टेंट पैकिंग क्लब ऑफ ककराली जिला गुजरात शेरे सरपरस्ती जनाब चौधरी मोहम्मद शबाज लंगड़ियाल साहब साबिक नाज़िम ककराली सीनियर नायब सदर पाकिस्तान मुस्लिम लीग काफ जिला गुजरात प्रेसिडेंट चौधरी मोहम्मद अफजाल साहब ऑफ ककराली जनरल सेक्रेटरी चौधरी साकिब इलियास फड़ेज मेहमान समाज जनाब चौधरी इदनान मुजफ्फर लंगड़ियाल साहब हाल अमेरिका उन्होंने नाम जनाब मार सजावल खान कुर्बाना किलियांवाला जिला फैसलाबाद घोड़ा एम्प्रेस ककराली लाल खान किलियांवाला जिला फैसलाबाद घोड़ा शहनशाह ककराली एम्पेरियस ककराली भाई जी पुलिस भाईजान मार सजावल खान दे 4 नंबर बहुत खूब मार मनसबदार खान कुर्बाना किलियांवाला जिला फैसलाबाद सवाल नंबर 2 आए थी मार मनसबदार खान कुर्बाना 4 नंबर बहुत खूब मार जफर इकबाल कुर्बाना किलियांवाला जिला फैसलाबाद किलियांवाला फैसलाबाद घोड़ा शाहीन ककराली 4 नंबर बहुत खूब मार मोहम्मद अमीन कुर्बाना किलियांवाला जिला फैसलाबाद घोड़ा ईगल ककराली माशाल्लाह चौधरी हमायूं वलैद गुजर साहब रईस साहब मौजी अमाला जिला मंडी बॉल टीम दोनों भाई सामने राइडिंग कर रहे हैं बहुत खूब चौधरी वलैद खान गुजर चेयरमैन साहब दिलूरे चशम आबे तो 4 नंबर मार नूर मोहम्मद लक गुफ्तार मोहम्मद अरशद कले घोड़ा गिफ्ते ककराली फखरे ककराली सवार है जी मार नूर मोहम्मद लक चक नंबर 202 जी में जिला चलियोर 4 नंबर उस्ताद मोहम्मद अरशद कलेट बीनियावाला जिला हाफसाबाद घोड़ा गिफ्टे ककराली 4 नंबर चौधरी अहमद यार रजोका साहब किलियांवाला जिला फैसलाबाद घोड़ा रुस्तम ककराली चौधरी अहमद यार रजोका साहब जनाब हाजी चौधरी फजलदार साहब रईस साहब मैनावाल तहसील खारिया जिला गुजरात मुअज़्ज़िज़ मेहमान गिरामी हाजी साहब अस्सलाम वालेकुम 4 नंबर मार उस्मान बाबर लाख साहब का नंबर 201 जोंगे लाख जिला छंग घोड़ा बरसात ककराली
لک جناب چودھری راج مختار گوندل صاحب رئیس صاحب پرانی بی بی ماشاءاللہ مار مشتاق مہدی نانگا صاحب رئیس صاحب چک نانگا جھنگ خوش آمدید مار عثمان بابر لک صاحب مار عثمان بابر لک 4 نمبر کلب مکمل ہوا جی شوکت مقام بھائی ہاں جی نمبر کے مطابق کلب نمبر 5 محمدی حیدری سلطانیہ شاہین کلب آف پاکستان میاں محمد صاحب بنی شریف شاہین کلب دی آمد بالخصوص چودھری خالد اشرف گجر صاحب تھاما انہوں نے ٹیم دی آمد دی مبلغ 1000 روپیہ حوصلہ افزائی محمدی حیدری سلطانیہ شاہین کلب آف پاکستان بانی کلب مرحوم سید شاہ سلطان آف دربار حجکہ شریف ضلع سرگودا زیر سرپرستی سید محمد علی شال معروف شناور سلطان پریزیڈنٹ حاجی ملک محمد فاروق خان بدیال آف بدیال وائس پریزیڈنٹ چودھری احمد خان گجر آف چیلیے والا چودھری محمد شبال لنگڑیال صاحب سابق ناظم ککرالی ماشاءاللہ اپنے کلب دی کامیابی تے 500 روپے انعام شاہین کلب دے سواران حاجی چودھری افتخار احمد گجر مرحوم آف چیلیے والا انہوں نے نام تے پہلے سوار چودھری احمد خان گجر صاحب آف چیلیے والا ضلع منڈی بولدین کھوڑا کالا کالیا بھائی جی سائیڈ پہ ہو گئی اس سائیڈ مہربانی ماشاءاللہ سوار ہے جی چودھری احمد خان گجر صاحب رئیس صاحب چیلیے والا 2 نمبر کا کوئی فائدہ نہیں الحاج میاں محمد انور گجر صاحب چچا ماشاءاللہ واہ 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 شاور گجر شاور گھوڑا غلام مصطفیٰ چودھری مختار بہت خوب بہت ماشاءاللہ چودھری لال خان توجہ اللہ مالکہ نصیب کرے جی گھوڑا غلام مصطفیٰ بہت خوب مس گئے جی کلے نال مقدرہ دے جی سوار نمبر 3 چودھری محمد یار مہدی گجر آف چیلیے والا گھوڑا سویرا چودھری محمد یار مہدی گجر 4 نمبر بہت خوب مار ذاکر نماز لگ صاحب چک نمبر 202 جیم بے ضلع چنیور گھوڑا ٹیم خان مار ذاکر نماز لگ 4 نمبر سلو چودھری اختر محمود گجر صاحب آف چیلیے والا ضلع منڈی بولدین گھوڑا نیلم ماشاءاللہ چودھری اختر محمود گجر صاحب آف چیلیے والا ضلع منڈی بولدین گھوڑا نیلم مس گئی چودھری محمد ایوب گجر آف چیلیے والا ضلع منڈی بولدین گھوڑا چھکی گھوڑا چھکڑ آیا جی چودھری محمد ایوب گجر آف چیلیے والا ضلع منڈی بولدین گھوڑا چھکڑ آیا نکل گیا چودھری شاہد رضا گجر صاحب آپ چودھری مشاہد رضا گجر آپ چیلیے والا ضلع منڈی بولدین گھوڑا سابا موڑ چودھری مشاہد رضا گجر آپ چیلیے والا ماشاءاللہ اچھا سکاٹ بہت خوب چودھری مشاہد رضا گجر صاحب آپ چیلیے والا ضلع منڈی بولدین 2 نمبر کا 2 4 نمبر حاصل کرنے ضروری چودھری وحید نثار گجر صاحب آپ چیلیے والا ضلع منڈی بولدین گھوڑا ریڈ فلاور ماشاءاللہ چودھری وحید نثار گجر 4 نمبر یا 2 نمبر تشریف لائے جناب چودھری سجاد اصغر صاحب رئیس صاحب کلےوال سیدہ امیدوار برائے صوبائی اصغر صاحب خوش آمدید ہے
اچھا 0-4 چودھری الیاس احمد صاحب آف ہیڈ کھوکھرا سوار نمبر ہاں جی چودھری الیاس احمد صاحب آف ہیڈ کھوکھرا سوار جناب چودھری خدا یار مہدی گجر صاحب آف چیلیاں والا ضلع منڈی بہاولدین کھوڑا میراڈونا سامنے اتفاق نظامات کلمات پنجاب پاکستان چودھری ابو بکر شوکت گجر صاحب آف رکنڈ ماشاءاللہ اچھا چال واز گھوڑا اتفاق کلاب والے موسٹ ویلکم سوار ہے جی چودھری خدا یار مہدی گجر آف چیلیاں والا ضلع منڈی بہاولدین کھوڑا میراڈونا شاہد گجر شہباز زندہ باد اچھی کامیابی سوار سمریا بہت اچھے چودھری سعد مہدی گجر آپ چیلیاں والا ضلع منڈی بہاولدین 4 نمبر گجر شہباز بہت خوب سوار جناب بابا طاہر طالب شاہ دربار موجے دریا ضلع چھن گھوڑا راج کمار بابا طاہر طالب شاہ دربار موجے دریا ضلع چھن گھوڑا راج کمار حاجی چودھری احمد نواز گجر صاحب رئیس بھائی طارق زمان ہے آؤ جی چودھری طارق زمان گجر صاحب رئیس صاحب اسوال گھوڑا یس مائی ڈارلنگ نمبر 2 نمبر 984 حاجی چودھری دلدار حسین گجر صاحب آپ گدرا خورد ضلع گجرات انتظامیہ میں اچھے انتظامات سے خوش ہو کے 200 روپیہ حوصلہ افزائی سوار جناب چودھری نوازش علی گجر صاحب آپ کوٹ نور شاہ ضلع منڈی بہاولدین گھوڑا سلے ہما چودھری نوازش علی گجر صاحب آپ کوٹ نور شاہ ضلع گجرات گھوڑا سلے ہما 4 نمبر بہت خوب سوار نمبر 4 جناب چودھری راشد محمود گجر آپ پسوال ضلع گجرات گھوڑا من پسند ہے چودھری راشد محمود گجر راشد 4 نمبر چل بھائیو پانی آلو اگے چل تو اپنی ڈیوٹی کر سوار جناب چودھری شیر افغان گجر صاحب رئیس صاحب چیلیاں والا ضلع منڈی بہاولدین گھوڑا پرتھان چودھری شیر افغان گجر صاحب آپ چیلیاں والا ضلع منڈی بہاولدین چودھری شیر افغان گجر صاحب آپ چیلیاں والا گھوڑا پرتھان 4 نمبر جی خان محمد فیاض خان بلوچ آپ دولوانا ضلع چھن گھوڑا ہنس کلیاں لینا کم ٹھنڈا ہی ہے کلیاں لینا کم ٹھنڈا ہے سپیٹا نہیں خان محمد فیاض خان بلوچ آپ دولوانا ضلع چھن گھوڑا ہنس خان فیاض خان بلوچ 4 نمبر بہت خوب چودھری خالد زمان محمد صاحب آپ بنی شریف چودھری شیر افغان گجر صاحب کی شاندار کامیابی تو مبلک 500 روپے انعام میاں محمد صاحب آپ بنی شریف حوصلہ افزائی کا شکریہ میاں صاحب تو آ کے پوچھو کو بڑے خیال آؤ میاں صاحب میرے کال بیٹھے تھے بڑے خود سے ماشاءاللہ نمبر 4 جی راجہ قاسم علی خان آپ آئے جی سید قاسم علی شاہ صاحب آپ تھاما ضلع گجرات محمدی حیدری سلطانیہ شہید کلب آف پاکستان 4 نمبر بہت خوب اچھی کامیابی شاہین کلب دا پیپر نمبر 3 میاں نوید آباد ڈوگر صاحب آپ خان کا ڈوگرا ضلع شیخوپورہ گھوڑا پرنس صاحب شیخوپورہ میاں صاحب دوڑو جناب دوڑو آگئے میاں نوید آباد ڈوگر زندہ باد ڈوگر سبار زندہ باد میاں نوید آباد ڈوگر آپ خان کا ڈوگرا مس گئے
جناب میاں بابا رضا ڈوگر صاحب خان کا ڈوگرا گھوڑا شاہین میاں بابا رضا ڈوگر صاحب رئیس صاحب خان کا ڈوگرا ضلع شیخو پورا گھوڑا شاہین آ گئے جی میاں بابا رضا ڈوگر صاحب رئیس صاحب خان کا ڈوگرا ضلع شیخو پورا گھوڑا شاہین 4 نمبر جی حاجی ملک محمد اکرم خان اوان آپ کوٹ حسن خان ضلع حفظ آباد گھوڑا میراڈونا حاجی ملک محمد اکرم خان اوان آپ کوٹ حسن خان ضلع حفظ آباد گھوڑا میراڈونا 4 نمبر بہت خوب ملک الازتا چانک چک نمبر 1 ضلع شیخو پورا گھوڑا محبوب ملک الازتا چانک سے 4 نمبر جی چودھری شکیل اشرف گجر آف ہیڈ کھوکھرا میاں حسن رضا ڈوگر صاحب رئیس صاحب خان کا ڈوگرا ضلع شیخو پورا ماشاءاللہ سوارا بھی کامیابی کے دوست ہو بھائیو پینٹ ڈالے ہیلو پینٹ اگے چلو یارا گوگا صاحب اس گئے جی میدان ماچھی آپ چیلیے والا چودھری ضیاء سبرا صاحب رئیس صاحب سبرا ماشاءاللہ چودھری طارق زمان گجر صاحب رئیس صاحب پسوال چودھری خالد زمان صاحب کی شاندار کامیابی میں 500 روپے انعام نئی میدان ماچھی آؤٹ ہویا جی میاں فخر آباد ڈوگر صاحب رئیس صاحب خان کا ڈوگرا ضلع شیخو پورا گھوڑا ملک جہانگیر خان والا کوٹ حسن خان ضلع حفظ آباد گھوڑا میراڈونا ملک جہانگیر خان اوان ملک جہانگیر خان اوان ملک جہانگیر سیادی نے جناب 5 باری بلا کے آخر خیر حاضر ہے تو 10 روپے نے جناب لکھ دکی دعوت خیر حاضر ہے چودھری محمد اکرم حجراف حجراوہ والا چودھری محمد ارشد گجرات کوٹلا سارا خان ضلع گجرات کھوڑا مون لائٹ چودھری محمد ارشد گجرات کوٹلا سارا خان ویری گڈ 4 نمبر بہت خوب چودھری فاض زمان گجر صاحب چودھری ذیشان احمد راجہ صاحب فتح والا عقاب حیدری حجرا کلب نے سمارا نو خوش آمدید ہے چودھری فاض زمان گجر صاحب آپ چکوڑی شیرگادی ضلع گجرات آؤ جی چودھری لال خان چاڑ ماشاءاللہ دندہ میاں محمد صاحب آپ بنی شریف چودھری محمد ارشد گجر صاحب کی کامیابی سے 500 روپے نام سمارا ہے چودھری سجاد اکبر گجر خواس پور 4 نمبر بہت خوب چودھری میاں خان گجر آف عمر چک ضلع گجرات بھائی بہت تعالیٰ نے ذرا چال پھیر کے جی واہ گھوڑا کنگ آف دی ہارسز ہے کنگ آف دی ہارسز ہے سید علی مرتضی شاہ صاحب آپ سپرا سیدہ گھوڑا یاقوت آیا جی مس گئے چودھری ظفر اقبال گجر صاحب آپ عمر چک ضلع گجرات گھوڑا سجل مس گئے جی سید قاسم وقار شاہ صاحب آپ سپرا سیدہ گھوڑا غلام مرتجس ہے سید قاسم وقار شاہ
شاہ سے مس گئے جی. شکریہ الحاج میاں محمد انور گجر 444 کا بے سمندری فیصلہ آباد. چودھری خالد اشرف گجر صاحب آف تھاما گھوڑا فخر تھاما. ماشاءاللہ چودھری خالد اشرف گجر ویری گڈ. 4 نمبر زندہ باد گجر صاحب زندہ باد. ماسٹر چودھری محمد زمان گجر صاحب آپ تشریف لانے جناب چودھری ارشاد اللہ خان بڑھائے. چک نمبر 7 مالے والا پھلوال بامرا جناب خان امان اللہ خان جٹیانہ صاحب شاہ سواری پاکستان خوش آمدید. جناب میاں عابد حسین صاحب رئیس سامیانہ نامہ سابق نائب ناظم خوش آمدید. ملک عبد المجید چندک صاحب آپ نوتک ضلع بکر سوار نمبر 12 جی. 31 نمبر جی سر نمبر 5 دوڑ ہے. ملک عبد المجید چندر آپ نوتک ضلع بکر ذرا سائڈ سے بھائی جان. چندر صاحب مس گئے جی. چودھری فلک شیر گجر آپ بنی شریف. چودھری خالد اشرف گجر صاحب کی کامیابی سے 500 روپے انعام سوار چودھری فلک شیر گجر آپ بنی شریف. 4 نمبر بہت خوب گجر صاحب بہت خوب. بابا عبد الوفان شاہ دربار موجے دریا ضلع جھنگ سوار نمبر 14 جی. بابا عبد الوفان شاہ 4 نمبر جی. نمبر لا لینے جناب خیر جس لئے دوڑا تے دل بنے لوا لے. تارک تو کہاں ذرا کتنے ہو گئے سواران جناب حاجی چودھری خورشید مہدی گجر مرحوم آپ چیلیے والا. مرحوم دن آتے جناب چودھری انور سعید گجر صاحب چک نمبر 5 روبی پھلوال گھوڑا شاہ زور. اچھا گھوڑا اچھے سوار. سید احسن علی شاہ نقوی صاحب آپ شاہ ضلع اسلام آباد. ماشاءاللہ سید تیمور حیدر شاہ صاحب آپ شاہ ضلع اسلام آباد. شہباز گجر شہباز گڈ سٹائل ماشاءاللہ. بہت خوب. 4 نمبر سوار نمبر 2 جناب مار عمران حیدر بکر آف لیلانی گھوڑا پرنس. ماشاءاللہ مار عمران حیدر بکر آف لیلانی. 2 نمبر کا کوئی فائدہ نہیں. خالد اشرف گجر چک نمبر 5 جنوبی پھلوال ضلع سرگودا گھوڑا فخر پھلوال. میاں محمد صاحب آپ بنی شریف. چودھری انور سعید گجر صاحب کی کامیابی سے 500 روپے انعام فضالت مس گئے جی. ملک فیصل آباد کھچی آپ کھچیاں ضلع فیصل آباد گھوڑا نصیب. ملک فیصل آباد کھچی صاحب آپ کھچیاں ضلع فیصل آباد گھوڑا نصیب آیا جی. مس گئے جی. غلام عقاب. چوری غلام عباس گجر 4 نمبر جی. چوری غلام عباس گجر چک نمبر 5 روبی رقبہ. ماشاءاللہ چودھری شفاقت علی گجر چک نمبر 5 پھلوال. 4 نمبر بہت خوب. سوار جناب چودھری وقاص علی گجر چک نمبر 5 روبی پھلوال گھوڑا غلام علی. میاں محمد صاحب آپ بنی شریف چودھری غلام عباس گجر صاحب کی کامیابی سے 500 روپے انعام. چلو تو بات کر لینا بھائی جی 10 لو. نمبر 4 جی. چوری غلام عباس رانجہ صاحب آپ اچھا کلام گھوڑا غلام حسین. چودھری محمد اصغر صاحب چودھری سردار آپ کھوکھرا ماشاءاللہ 2 مہمان.
انتظامیہ نے انتظامات نے مبلغ 1000 روپیہ حوصلہ افزائی غلام عباس رانجا مصری چار نمبر حاج صاحب خرید مہربانی صاحب وہ شہید والے نویں ہون تو کرا لینے جناب ستابے دار محمدی عزیز سلطانیہ شہید کلب آف پاکستان سواران جناب چودھری افضال عارف آفتری نما والا ضلع گجرات انہوں نے ناتے چودھری تجمل شیر گجر صاحب آپ کھنسیہ چودھری تجمل شیر گجر صاحب آپ کھنسیہ ضلع گجرات آؤ جی چودھری خان محمد صاحب آپ چوہان نگر تحصیل خاریہ ضلع گجرات ڈھولیے بھائی سراجے پوائنٹ جلدی پہنچو ڈھولیے چودھری تجمل شیر 4 نمبر بہت خوب چودھری محمد سمان گجر آف کھنسیہ چودھری محمد سمان گجر صاحب آف کھنسیہ ضلع گجرات